بێگومان بابەتێکی تر هەنار کە گرنگە و ئێستا زۆر بە گەرمی باس دەکرێت. ڕاستە. بە تایبەتی لە ڕۆژاڤای کوردستان باس لەوە دەکرێت کە هەموو ئاماژەکان بەرەو ئەوە چن کە بەداخەوە نیەتێکی جدی هەبێت لەلایەن تورکیاوە بۆی کە دەست بە هێرشەکانی بکات بۆ سەر ڕۆژاڤای کوردستان. ئەمەش بۆ خۆی نیگەرانی لێکەوتوتەوە. ئەگەرچی هەر لە چوارچێوەی هەواڵەکانیشا ئاماژە بۆ کرا کە ڕێککەوتنێک لە نێوان هەسەدەوە سوپای سووریا کراوە بۆی کە پێکەوە هەماهەنگی بکەن بۆ ڕووبەڕووبوونەوەی هێرشەکە. لەگەڵ ئەوەشا داوا دەکرێت کە لایەنە نێودەوڵەتیەکان بڵێن بێنە پێشەوە و قسەیان هەبێت لەسەر ئەمە بۆ ڕاگرتنی ئەم هێرشەی تورکیا. ئێمە دەمانەوێت زیاتر زانیاری وەربگرین لەو بارەیەوە ئایا هەنگاوەکانی تورکیا کەی ئەم هەنگاوە ئەنێ و لە ڕۆژاڤای کوردستان بەڕێبەری خۆسەری لێ چۆن خۆی ئامادە کردووە. ئەم بابەتە تاوتوێ دەکەین لەگەڵ بەڕێز جەمیل ڕەحمان و ئەندامی نوێنەرایەتی بەڕێوەبەرایەتی خۆسەر لە هەرێمی کوردستان. کاک جەمیل بەخێر بێیت. بەخێر هاتی. سپاس بۆ ئامادەبوونت. یەکەم پرسیار با بزانین ئەو ڕێکەوتنە چی تیادا نووسراوە لەسەر چی ڕێکەوتون؟ مەبەستم ڕێکەوتنی سووریا و هەسەدەیە یعنی بەڕێ حکوومەتی سووریا و هەسەدە. یعنی ئەم بکان بژن یعنی تێگەیشتنەکە ڕێکەوتنێک یعنی بناوی ڕێکەوتن نینە وەک تێگەیشتنەکەش بەر 2019 کاتی تورکیا ێریشی سەریکانی و گری سپی کرد ئەو کات تێگەیشتنێک سەرپەرشتی رووسی بینی قەسەدێ و رژیم شامێ هات دروستکردن ئەوشی هێز رژیم سووریە لەسەر سینۆر وەک پارێزوانێ سینۆر لەوێ دەرێ ئامادە بن و ینی وەک بینکاری بینی تورکیە و قەسەدێ بن. ئەو رێکەوتنە ئەو کاتە تۆزێکی لاواز بوو پشتی ئەو تهدید و گەفێن دەوڵەتên ترکی ئێ داوی و ێریشی وێ لەسەر ڕۆژاڤا و باکوور ڕۆژهەڵاتی سووریە جارەکەتن ئەو تێگەیشتنە بەهێزتر و باشتر بوو چوو قۆناغێکی خۆی تر نها سەر ئاستی عەسکەری دا ئەم دکارن بێژن تێگەیشتنەکە تام هەیە بینی قەسەدێ و رەجیمی شامێ کو دکانە بن ژورەیەکە هەڤبەش ê leşkerî durist kirin û dikaribin bergiriyê bi hev re beramberê dewletê Tirkiyeyê û çeteyên wê biwestin. یەعنی ڕێکەوتنەکە ڕێکەوتنێکی سەربازییە؟ تام سەربازی. باشە تورکیا مەرجی هەیە بۆ ئەوەی کە هێرش نەکاتە سەر ڕۆژاڤای کوردستان و مەرجەکەش ئەوەیە کە 20 کیلۆمەتر لە خاڵە سنووریەکان لەو ناوچانە بکشێتەوە و پەیەدەش ئەمە قبوڵ ناکات. ئەگەر هاتوو ئەم ململانێ ئەم قبوڵ نەکردنە هەر لە ئارادا بێت و بەردەوام بێت ئەگەری نزیکی هێرشکردنەکانی تورکیا بۆ سەر ڕۆژاڤا هەیە؟ یعنی نیازەکانی یەتە دی؟ ترکیە ئەلێ 32 کیلومتر نە 20 کیلومتر 32 کیلومتر لازمە هێزن عسکەری لوێ نەبن زاتەن نها ئەو رێکەوتنێ 2019 بینی ئەمریکا و ترکیە و بینی رووسیا و ترکیە یعنی یەپەکە فەرمی لوێ دەری نینە. باشە. یعنی وەک رەسمی یەپەکە لە ئەو ناوچەی 32 کیلومتر یەپەکە نینە ئەما ترکیە تم بەهانە حجەتە دەردخێ دخوازێ جارێکە دن ێریش بکێ و دیارەشی ئەرمانجن دەولەتی ترکیە نە مەسەلە یەپەکە یانشی قەسەدە ئەرمانجە دەولەتی ترکیە داگرکردنا باکوور ڕۆژهەڵاتی سووریە هەموویە خەون و خەیاڵên دەولەتی ترکیە ئەوشی میساقە ملی جارێکە دن بجی بکێ ویلایەتە حەلەب ئەلێ دبێژن ویلایەتە حەلەب ji Idlibê bigire heya Dêrizorê hemû Bakur û Rojhilatê Sûriyê bigire bide dest xwe û ser wê esasî jî Erdogan berî mangek pêş esta got got em êrîşî Terifat û Minbicê bikin û piştî wê jî em ê navçeyê din yek bi yek em ê kontrol bikin. Diyar e yanî bihane ne û bihanê Tirkiyê jî yanî hîç ew ê xwe nînin. Yanî em bêjin Ti ewekî xwe delîlekî xwe tune ino YPG yan jî qesede êrîşî dewletê Tirkiyê kiriye, bûye gef li ser serweriyên dewletê Tirkiyê. Hîç tiştekê wisa nîne. Eksî wê tam Tirkiye dixwaze bihana û êrîşa bike li ser Bakur Rojhilatê Sûriyê û ew destkeftiyên ê ku hatî kirin li Bakur Rojhilatê Sûriyê dixwaze têk bibe, qebûl nake rêvebiriyek yan jî destkeftiyekên Kurda careke din dirust bibe û her carê jî tîne ziman. Dibêje çawa li Bakurê Iraqê heta bi navî Kurdistan jî bi nav nake, dibê Bakurê Iraqê çawa destkeftiyên bo Kurda wê derê çêbû me me şaşbûne kir, em naxwazin careke din li Bakur Rojhilatê Sûriyê dubare bê. Ji ber wê jî gef û dewletên Tirkiyê li ser wê esasî ne û Erdogan jî û taybetî partiyên akp, MHP yanî him nêzîkî hilbijartinekê bûne di Tirkiyê de û him wezayê wan îqtîsadî, aborî têk çûye. Dixwaze careke din êrîşekî wisa çêbike bo miletê Tirkî re, nicatperestên dewletê Tirkî re û faşîstên dewletê Tirkî re bêje binêre min serkefteyek din gewre li beramberê Kurd tomar kir û careke din pêlê em bêjin şebiyetê xwe careke din berz û bilind bike. Baş. ئەو بابەتەی کە پەیوەستە بە لێکتێگەیشتنە سەربازیەکەی نێوان هەسەدەوە لە گەڵ حکومەتی سووریا، ئەم باس لەوە کرێ کە 550 سەربازی سووری لە ئەو ناوچانە بڵاویان پێکرێ. یعنی بڕیارە کە ئەوانیش لەگەڵ هێزەکانی سووریای دیموکرات ئەوانیش هێزی شەڕکەر بن. بەلێ بەلێ هێزی شەرکەر یعنی ئەv عسکەری سووری من گوت یعنی جورێکی هەڤبەش عسکەری دروست کردنە نە بەس لە عین عیسە 505 لە منبج لە کوبانێ لە تەرفعات لە شەهبا هەموو شوێنە هێزن سووریەن دەموکراتیک قەسەدێ و هێزن سووری و بە هەڤرا بەرگریە خاکا سووری بکەن. باشە ئەمە لە ڕووی بڵێن لە ڕووی سەروەری خاکی سووریاوە و لە ڕووی ئەوەی کە یاسا نێودەوڵەتەکان لێ ئەڕوانن ئەمە ئەتوانین بڵێین جۆرێک لە ئەوەیە کە ئیتر تورکیا ڕووبەڕووی هێزی وڵاتێکە بێتەوە ینی لەمە دواتر ئەو بەهانەی نامێنێت کە هێزێکی وەکو خۆی ئەڵێ بەدەر لە یاسا من ڕووبەڕوویە بمەوە ئێستا ئیتر بەرامبەر هێزێکی سوپای وڵاتێک ئەوەستێتەوە ئەمان جیاوازی ئەبێ لەگەڵ جارەکانی ینی ئەوە ڕاستە جیاوازیە بەروێژی وە کوانی زمان یعنی بەهانە ترکیە یعنی بەردەوامن ترکیە دگوت هەگەر ڕژیمی سووریە بێت من ئێریش ناکەم ئەو کات اتفاق هەیە لەگەڵ ڕژیمی سووری عسکەری ترکیە جارەکە دەن دخوازێ ئێریش بکە یعنی دیارە ئەرماجە ترکیە نە قەسەدێ ئەرماجە ترکی داگیرکردنە خاکە سووریە یعنی ئەوە ئیسپات بوو پشتی هێزن ڕژیمی سووری هاتن گەف و دەولەتە ترکیە زێدەتر بوو یعنی دەولەت ترکی قبول نەکە ڕژیم ژی بێت و جارەکە دن ئێریش بکە ji ber پلانê dewletê Tirkiye dagirkirina navçeyên Bakur Rojhilatê Sûriyê. باشە. حکوومەتی سووریا و لایەنە کوردیەکانی ڕۆژاڤا بەردەوامن لە دانوستان، بەردەوامن لەوەی کە ڕێک بکەون بۆی کە بە یەک هێز ڕووبەڕووی تورکیا ببنەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا لایەنی حکوومەتی سووری کۆمەڵێک مەرجی قورسی هەیە بۆ لایەنی کوردی ئەگەر قبوڵی بکەن جا مەتوانێت لەگەڵیان بێت. تا چەند گرنگە لایەنی کوردی لایەنە کوردیەکانی ڕۆژاڤا ئەم مەرجانە قبوڵ بکەن یاخود تا چەند ئەتوانن قبوڵی بکەن ئەو مەرجە قورسانە؟ یعنی ڕاستە هەنێک یعنی گفتوگۆ لەگەڵ ڕژیمی سووری هەبوون مەرجێ دەوڵەتی سووریا بوون مەرجی خوا تۆزێکی قورس و گران بوون بۆ ئێمە لە هەفکردن چێ نەبوو لەسەر وێ ئەساسی یعنی وەک گاوە یەکەم بۆ بەرگری خاکە سووریە و سەروەریە سووریە گشتی لە ئالی عسکەریدا لە هەفکردنێک لە هەفکردن بەرێ هەی جارەکە دن یعنی بەهێزتر و باشتر بچێ لەسەر وێ ئەساسی لە هەڤکردن و ji ber ku niha ewlewiyetê Sûriye yanî ewlewiyet hene yanî niha şerek li beramberê Sûriye giştî tê kirin. Mesela Efrîn dagir kiriye, Serîkaniyê Girê Spî dagir kiriye, Cerablus dagir kiriye, Bab dagir kiriye, Ezaz dagir kiriye. Idlibê grûpên çete dewletê Tirkiye li wê derê ye. Yanî îro navçeyeke pir mezin û gewre jêr serweriya dewletê Tirkiye ye û Tirkiye li wê derê dagir kiriye ji destê Sûriyê derxistiye. û dixwaze navçeyê din jî dagir bike. Ji ber wê niha ewlewiyatê herî girîng niha alî leşkerî de çawa dikanibin serweriya Sûriyê bi giştî hem Qesedê hem rejîmê Sûriyê dikanibin biparêzin. Ew meselê tir, meselê rêvebiriyê xweser, meselê aborî, meselê îdarî ew mesela hemû tecîlî merheleke din kirine ka em binêrin ev rewşa wê çawa biçe. پشتی بشکن. لە سووریا یاخود لە ڕۆژاڤای کوردستان خۆتەزانی بێجگەل لەو هێزانەی کە هێزی نێودەوڵەتیش هەیە ینی هێزی دەوڵەتانیش هەیە ئەمریکا و ئەو هێزی هاوپەیمانان ڕوسیاش هەیە ئەمریکا چی ئەڵێ لەبارەی ئەم هێرشەی تورکیاوە ینی پێت وایە ئەمریکا گڵۆپی سەوزی بۆ هەڵکردووە؟ یعنی تا ئێستا ئەمریکا نەڕازیە ئێریشەکەی دەوڵەتی تورکی لە بەرامبەرێ باکوور یعنی ئەوان بەوان وتووە ناڕازینە. نەڕازینە ئەما نەڕازیبوون تەنێ بەش ناکە بۆ ئێمە یعنی لازمە هەلوەستێکی پر جدی بەرامبەری دەوڵەتی تورکیا یعنی هەری کەم مەسەن سزای ئابووری هەبن سزای تر هەبن نەهل بن ترکی ئەتوانێت بە ئێریشەکە بکە یعنی بە ناڕازیبوون تەنێ ئەوەی ئێوە لێ ئەخوێنەوە تێ واتای چۆنە؟ یعنی تێ واتای ئەگەر ترکی ئێریش بکە یعنی کێشە نابێ یانی تێ وێ واتە یانی ناڕازیبوون تەنێ بەرامبەری دەولەتی تورکیە بەش ناکە ji ber serî kaniyê girê spî li Efrînê diyar bû. Bi narazîbûnê tenê Tirkiye nikare biwestê. Taybetî wextê şerî serî kaniyê girê spî katî sizayên aborî li ser Tirkiye besandin, Tirkiye westa. Yanî şer westand. Eger bi tenê nerazî be nerazîbûn beş nake. Ji ber wê jî yanî Amerîka nikane yanî tiştekî din heye beramberî Tirkiyê eskerî leşkerî biwest. Ji ber yek helfekî NATO de ne, endamê NATO ne. Peywendî wanî stratejîk bi hev re heye. Ema dikare gelek sîlahên wên din hene. Mesela çekên wî cuda hene. Çekên aborî, sizayên leşkerî ser Tirkiyê ew bike deyne. Dikare Tirkiye wê gavê nikaribe bavêje û êrîşî Bakur Rojhilatê Sûriyê bike. Diyar e heta niha ew tiştî ji Amerîka tê xwestin negihiştiye wê astê ku helwestekê wisa ceddî, fielî meselen beramberê Tirkiyê deyne. باشە لایەنەکانی ڕۆژاڤای کوردستان یاخود با بڵێین ئەگەر سووریاش بێتە ناو هاوکێشەکەوە تا چەند خۆیان ئامادە کردووە بۆ هەر ئەگەرێک یاخود کە هێرش تورکیا هێرش بکاتە سەر ناوچەکە تا چەند لە ئامادە باشیدان بۆ بۆ بەرپەرچدانەوەی ئەو هێرشانی کە دەکرێتە سەر ڕۆژاڤای کوردستان و هەروەها حکوومەتی سووریاش بە تەواوەتی. یانی ڕاستە نا ئێرشی دەوڵەتی تورکیە نەوەستیان یانی بەری عەفرینە جەرابلوسێشی و باب و عەفرین و گەرە سپی و سەریکانی و تا ئێستا ڕۆژانە ئەوەن دەبیسن نوچە دەبیسن ڕۆژانە ئێرش هەیە و یانی شەر و پەفچوونن بچووک هەنە ji ber wê jî niha Bakur Rojhilatê Sûriyê bi giştî amadebaşiyekê yanî heye beramberê dewletê Tirkiyê dikane bergirî bike. Mesela rewş ne wek katê Efrîn bû. Efrîn hên DAIŞ hebû, li Reqê hebû, li Baxûz hebû. Yanî meselê DAIŞ tewaw newî bû. Yanî layekê Qesedê êrîşî DAIŞ dikir, layekê dewletê Tirkiyê êrîşî Qesedê dikir. Yanî layê ay leşkerî de em tam yanî amade nebûn. Katê Serê Kaniyê û Girê Spî jî yanî şerê Baxûz şeş mang tewa bûyî bû, Tirkiyê careke din êrîş kir. Eva teqrîben du sal in amadekariyeke baş bo Qesedê heye û heta rejîmê Sûriyê jî yanî wezayê rejîmê Sûriyê jî ji niha ji berê baştir bû. Yanî katê Efrîn li Ğûta li derdorê Şam hemû çete hebûn. Xwastin ji wê derê derxin bibin ciyekî din. Piştî wê serê kaniyê Gerê Spî yanî rejîmê Sûrî jî lewaz bû. Xuya dike niha anî alî leşkerî de yanî amade başiyek heye û haziretiyek jî heye her du hêz hem Qesedê hem rejîmê Sûriyê di ta redeyekê baş in em bijin yanî amade başiyê wana bo bergiriyê Bakur Rojhilatê Sûriyê giştî û Sûriyê giştî dikarin bi hev re bergiriyekê bikin û dikaribin dewletê Tirkiyê biwestînin. Û diyar e yanî gor daxuyaniyên Qesedê amadekariyeke baş ta êsta heye û em hêvî dikin ne bes Qesedê tenê beramberî artêşên dewletê Tirk biweste, hemû gelê me yê Kurd çi Bakur Rojhilatê Sûriyê jî dibe, çi Rojava dibe û çi hemû her çar parçeyên Kurdistan yanî palpiştiyeke bihêz bo Qesedê were kirin ta dikaribin Em bê carê jî em nehêlin dewleta Tirk xewn û xeyalê xwe bi cî bîne û Bakur Rojhilatê Sûriyê û Rojava dagîr bike. Em dikaribin careke vê carê dawiyê dewletê Tirkiyê li wê derê him bişkînin û û serkeftineke mezin çawa me li hemberê DAIŞ serkeftin êlan kir, em dikanibin beramberê faşîzma dewletê Tirkiyê ê ku beramberê Kurd dimeşîne em dikanibin hember wê jî serkeftineke mezin û gewre elan bikin. Baş. لایەنێکی تر کە لایەنێکی نێودەوڵەتیە و هەر لە ناو سووریایە و بە تایبەتی لە نزیک ڕۆژاڤای کوردستان ئەویش ڕووسایە ڕووسیا چی ئەڵێ بۆ ئەم بابەتە پێم وابێ ئەوەی کە لە هەواڵەکانە بڵاوە بێتەوە ئەوەی کە زانیاری ئەڵێن رووسیا سەرپەرشتی ئەو دانوستانەکە لە نێوان هەسەدە و حکوومەتی بەێ بەێ ئەڵێن چی لەم بارەوە نانا ڕاستە رووسیا تا ئێستا نەڕزیە و تایبەتی پشتی فنلندا و سوێد دەرباسی ناو ناتۆ بوون و و گەفێ لەسەر رووسیا زێدە بوو دیارە رووسیا هەلوەستی خۆ تۆزێکی توندر بەرامبەرê Tirkiye çêbû. Ji ber rejîmê Sûriyê gavekê yanî beramberê Qesedê naye eger Rûsiyê qebûl neke. Yanî ewa diyar e ji ber serpereştiyê Sûriyê na layê rejîmê de Rûs in. Ji ber fe'lî ê hakimê Sûriyê Rûs in. Û ev hevdîtinê li gel rejîmê zaten serpereştiyê Rûsa bû. Eger Rûsya erê nekira yanî rejîmê jî qebûl bikira nedibû. Yanî çê nedibû. Diyar e Rûs helwestekî wan li hember Tirkiyê em car ceddî ye ji berê yanî katê Efrîn û Serîkaniyê ciyawaztir e. Êsta yanî. دڵنیاییان ناوە بەیەوە کە ئەوان هەتا بڵێن هەتا سەر لەگەڵ ئەوەیا بن کە دژایەتی ئەو هێرشە بکەن؟ یانی نها زانی نها دەولەت بەرژەوەندین. یانی گۆر بەرژەوەندیها دەولەت نزیکی مەسەلەی سوریە دبن. دیارە بەرژەوەندی رووسا و ترکیە لە سوریەدا ئێستا دژبەر. یانی ئەو کاتی حاضر دژی هەبن. ji ber wê jî wê Rûsya heta dawiyê wê helwestek xwe baş. Hem ji bo rejîmê Sûriyê û Qesedê palpiştî bike beramberê Tirkiyê wê nehilbe Tirkiye ser hesabê Rûsye careke din fere be li Sûriyê de. باشە گەر بین باسی سەرەتای گفتوگۆکانمان بکەین کە باسمان لەوە کرد ئەو دانوستانانەی لە نێوان لایەنی کوردی یاخود کوردەکانی ڕۆژاڤای کوردستان هەروەها لەگەڵ سووری حکوومەتی سووریا هەیە چەند مەرجێکی بۆ داناون. لە ئێستادا نیەتی تورکیا ڕوونە کە دەیەوێت حکوومەتی سووریا بە تەواوەتی خاکی سووریا داگیر بکات. بڕیارە کە با بڵێین حکوومەتی سووریا لە مەرجانە پاشگەز بێتەوە و بێت بە بێ مەرج بەشدار بێت لەگەڵ هێزە کوردیەکانی ڕۆژاڤای کوردستانە و بتوانێت ڕووبەڕووی هێرشەکانی تورکیا ببێتەوە لە کاتێکدا کە خۆشم پێشتریش ئاماژەم پێدا نیەتی تورکیا دیارە و دەیەوێت خاکی سووریا بەتەواوەتی داگیر بکات. یعنی من گوت نا هەلوەستی سووریە بە دەمێ دەویە باش بوو. یعنی دەخوێنین فیصل مقداد هەبوو حتی سەرۆکی سووریشی هەبوو. هەلوەستی وان یعنی vê katî de baş bû û erênî bûn. یعنی ji bo بۆ داهاتوو. بۆ داهاتوو باش بوون بۆ گشتی بۆ سووریە. و ئەم ژی دبینن مەسەن ئەv هەنگ گاڤ یەکەمین ئێک و نها لەشکەری ئەم و ڕژیمی سووریە بە هەڤرا بەرگری سووریە بکەن یعنی وە بێ گاڤەکە پۆزیتیڤ بکو ئەم دکاربن دیالۆگەکە سووری سووری لە شامێ ئەم دکاربن پرسکرێکی خوا لەگەل سووریە ناو سووریە دە چارەسەر بکەن نا لە شوێنێکی تر دەروای سووری لە ئەسیتانە بێ یانژی شوێنێکی تر بێ ئەمێ دکاربن هەموو هێزên سووری di nav Sûriyê de pirsgirêkê Sûriyê çareser bikin û ev eger ev em bijin bergiriya Sûriyê bi hev re Qesedê û rejîmê Sûriyê bi hev re bike wê bandorekî xwe yanî bandorekî baş bike li hem li Bakur Rojhilatê Sûriyê hem li Sûriyê giştî hem li xelkê Sûriyê û atmosferekî baş wê çêbike ta dikaribin dahatû de em pirsgirêkê Sûriyê bi riyan diyalogê çareser bikin. باش. بابەتێکی ترەوەی بەڕێز ساڵح موسلیم داوای کردووە کە هێزی نێودەوڵەتی ئاشتی پارێز بێتە ناو سووریا و بە تایبەتی ئەو شوێنانی کە مەترسی هێرشەکەی هەیە. ئەگەری ڕوودانی شتێکی وا هەیە تۆ بڵێ بەدەنگ ئەو بابەتەوە بێن بڵێن لە ڕووی نێودەوڵەتیەوە؟ ڕاستە ینی ئەو دەخوازی مە گوتبوو جارێکێ ئەم کار من ینی دە عەزماندا هەموو تایرەی ترکی یعنی قەدەغەکردنا تایرەی ترکی و یاشی تایرە گشتی لەسەر سووریە بسوورن باکوور ڕۆژهەڵاتی سووریە دیارە ئەوە تەنێ بەش ناکە چما بەش ناکە ji ber car carat mesela Tirkiye eger tayre nebe li li erz li li sînor bi tap û tank êrîş dike. Yani ji ber ku Bakur û Rojhilatê Sûriyê û taybetî Rojava hemû li ser sînor e. 10 kîlometr, 20 kîlometr, 15 kîlometr tank e 20 kîlometr topê xwe davêje. Mesela tim êrîş dike. Yani ezmanî tenê bergiriya ezmanî beş nake. Li ser vê esasî me got Salih Mislim yani nêrînekî wî hebû ji bo Bakur Rojhilatê Sûriyê hêzekê wek UNIFIL ku em bijin başûrê Libnanê beynê İsraîl û Libnan dirust bûyî li wê derê bergirî bike bo bahane nekeve dest Tirkiye bilê li vê derê çekdar hene û êrîşî me dikin. Hêzeke navnetewî hebe li wê derê bergirî bike û ew kat bahaneyên Tirkiye namîne ku êrîşên Bakur Rojhilatê Sûrî bike. Yanî eger ev gava ev gava çê bibe bo me û bo Sûriyê giştî baş e. Yanî bo Sûriyê giştî baş e ji ber ku wê xeteriya dewletê Tirkiye nemîne ji ber hêzeke navnetewî li wê derê çavdêrî dike û dibîne û rewşê bi xwe jî dibîne. Yanî eger Tirkiye çendî bihane û em bijin alî ragihandinê de bixwaze em bijin tişta çê bike hêzên navnetewî li wê derê ne dibînin bi çavî xwe dibînin hêz wê derê tune tiştek tune dikarin Tirkiye wê derê vala derxin boş derxin û zexteke mezin li ser dewletê Tirkiye çê bikin. Em jî bi wê gavê re ne eger ئەگەر چ بێ. باش کاک جەمیل با دوا پرسیار بکەم ئێوە وەکو کە چاودێری ڕەوشەکە ئەکەن لە ڕۆژاڤای کوردستان و لە نزیکەوەی بینن یعنی هەرچەنە تۆ نوێنەرایەتیت بەڵام ئەوان لەوێ هەموو زانیاریەک بە تۆ بەخشن ئەوەی کە لای ئێوە ڕوون بۆتەوە تورکیا بەنیازە ئیتر یعنی بەم زوانە هێرشەکە دەست پێ بکایە هەندێک باس لەوە کەن لانێ لە جەژنی قوربانا دەست پێ بکە هەندێک دەڵێن لانێ بکێتە دوای جەژنی قوربان یانی ئەو نە ئەگەرەکە نزیکە. یانی وەک ستراتیژی ترکی ترکی ئێرش بکە وەک ستراتیژیک ترکی دخوازێ داگیر بکە. ئەوەی ئامادەکاری ئێوە ئەیبینن. یانی ترکی ئیرۆ نابێ سبا ئێرش بکە سبا نابێ دو سبا ئێرش بکە یانی چەندی فرسەت بۆ ترکی مناسب بێ ترکی ئێرش بکە احتمال سەر جەژن ئێرش نەکە بەس پشتی جەژن. Yani wê êrîş bike ji ber ku dewletê Tirkiye dîrok bo wê muhim in. Yani dîrokê em bijin 19 tirmehê ji ber şoreşa Bakur Rojhilatê Sûriye 10 sal sera derbas dibe. Taybetî yekem şar hat rizgarkirin Kobanê bû, 19 mehê hefta bû. Îhtîmalek mezin Tirkiye ew kata pêş wê piştî wê êrîşekê bike bo Kurda bilê min nahêlim careke din hûn destkeftiyan bajar rizgar bikin, min careke din têm dagir dikim. Ji ber ta êsta êrîşên dewletê Tirkiyê hemû katê wê diyar bûn. Mesela li Efrînê katî ew ê Cumhuriya Mehabat katî Cumhuriya Mehabat bû êrîş kir. Li serê kaniyê nehî mang nehî mang bû katî derxistina Rêber Ocalan ji Sûriyê bû. Yanî katê wê diyar bû. Êrîşên dewletê Tirkiyê katê wê diyar in. Mumkin e di 19 tirmehê de pêş wê êrîşekê berfireh li ser Bakur Rojhilatê Sûriyê bike. Yanî Tirkiye niyaz e û amadekariyê wê jî diyar in berçav. Baş هەرچەندە من ئاماژەم بۆ کرد کە دوا پرسیارە بەڵام بە پرسیارێکی تریش هەیە پێت وایە ئەو ڕێکەوتنە یاخود ئەو لێک تێگەیشتنەی لە نێوان هەسەدەوە لەگەڵ حکوومەتی سووریایە هەیە لە ئێستاە بەردەوامی هەبێ؟ پێت وا نییە کە لە داهاتووە جۆرێک لە فشار لەسەر حکوومەتی سووریا دروست بێت لە کشانەوە لەمە ناکشێتەوە؟ یعنی زانی نها یعنی بار ناکەم ji ber dagirkirina Bakur Rojhilatê Sûriyê yani bandorekê negatîf û li ser Sûriyê hemû bike. Ser Bakur Rojhilatê Sûriyê tenê nake. Ji ber Bakur Rojhilatê Sûriyê jêr destî Rêveberiyê Xweser û Hêzên Sûriyê Demokratîk şoneke stratejîk e bo hemû Sûriyê. Kî wê şonê bigire wê tesîrekê nehênî li ser hemû hêzên wê derê bike. Taybetî Rûs in, Îran in, koalîsyon e, rejîmê Sûriyê. Yanî kî wê derê bi ser keve wê tesîrê xwe li hemûyê bike. Hemûyê din jî binkevin. Ji ber wê jî texmîn nakim ne Sûriyê jî û ne Rûs û ne hêzên tir koalîsyon wê bihêlin bi hêsanî Tirkiye li wê derê tuwanibê dagir bike. Bar dikim wê bergiriyeke dîrokî were kirin li Bakur Rojhilatê Sûriyê û şerekî wê qurs di arê de be. Ji ber kî li wê derê bi ser keve wê nexşeyê nû ê Sûriyê û ê Rojhilata Navîn jî bi taybetî wê diyar bibe di piştî wê şerî ê ku were kirin. Spas. Spas bo بەڕێز جەمیل ڕەحمان و ئەندامی نوێنەرایەتی بەڕێوەبەرایەتی خۆسەر لە هەرێمی کوردستان. سپاس دەکەین. زۆر سپاس بۆ ئامادەبوونت. بەخێرهاتی دووبارە.